ئەسسالامۇئەلەيكۇم ئۇيغۇر قېرىنداشلار. بۈگۈن 2021-يىلى 1-ئاينىڭ 2-كۈنى. ئۇيغۇرلار ئۈچۈن ئۆتكەن يىلى مۇسىبەتلىك بىر يىل بولغىنىغا ئوخشاش، بۇ يىلمۇ ئۇيغۇرلار ئۈچۈن ناھايىتى ئېغىر، ھەتتا تېخىمۇ مۇسىبەتلىك كۈنلەرنى باشتىن كەچۈرىدىغان بىر يىل بولۇشى مۇمكىن. 2020-يىلنىڭ ئاخىرقى كۈنلىرىدە ئىستانبۇلدا ناھايىتى توغرا بىر پائالىيەت بولدى ئۇيغۇرلارنىڭ. ۋەتەندىكى ئائىلىسى يوقاپ كەتكەن، نەدىلىكى بىلىنمىگەن ئۇيغۇرلارنىڭ ئىستانبۇلدا ياشاۋاتقان ئائىلە ئەزالىرىنىڭ بىر قىسمى خىتاي كونسۇلى ئالدىدا «مېنىڭ ئانام نەدە؟ دادام نەدە؟ ئاكام نەدە؟ سىڭلىم نەدە؟ ئائىلە ئەزالىرىم نەدە؟» دەپ ئۇلارنىڭ رەسىمىنى كۆتۈرۈپ، سۈكۈت ئىچىدە خىتايدىن بۇ سوئالنى سوراۋاتقان بىر گۇرۇپ ئۇيغۇر قېرىندىشىمىز 10 كۈندىن ئارتۇق ۋاقىتتىن بېرى بۇ پائالىيىتىنى داۋام قىلىۋاتىدۇ. بۇ ۋەتەن سىرتىدىكى ئۇيغۇرلارنىڭ 2020-يىل ئىچىدە باشلىغان ئەڭ توغرا ئوقنى دەل نىشانغا ئاتىدىغان بىر پائالىيىتى. بۇ پەقەتلا ئائىلىسىنىڭ بىر قىسىم ئەزالىرىنىڭ خىتاي تەرىپىدىن تۇتۇلۇپ، 3-4 يىلدىن بېرى ھېچقانداق جاۋابى ئېلىنالمىغان، يۈرىكى كاۋاپ بولۇپ يېنىۋاتقان بىر قىسىم جاسارەتلىك ئۇيغۇرلارنىڭ ئەڭ توغرا ۋە تەسىر كۆرسىتەلەيدىغان، يەنى دۇنياغا ۋە خىتايغىمۇ تەسىر كۆرسىتەلەيدىغان بىر ھەرىكەت. يەنى بۇ ھەرىكەتنى تۈركىيەدىكى خىتايپەرەس، خىتاينىڭ تۈركىيەدىكى تەشۋىقات قوراللىرىغا ئايلانغان تېلېۋىزىيون، گېزىت ۋە سوتسىيال مېدىيامۇ ھېچنېمە دېيەلمەي تۇرۇۋاتىدۇ بۇلارغا قارشى. چۈنكى بۇرۇنقى نامايىشلارنى، خىتايغا قارشى پائالىيەتلەرنى، يىغىنلارنى ۋە خىتاينىڭ مىللىي قىرغىنچىلىقلىرىغا قارشى پۈتۈن ھەرىكەتلەرنى خىتايلار بۇ ئۇيغۇر بۆلگۈنچىلەرنىڭكى ھەرىكىتى، بۇ يالغان دەپ قارىلىسا، تۈركىيەدىكى خىتايپەرەس، يەنى خىتايلارغا سېتىلغان بەزى مېدىيا قۇرۇلۇشلىرىنىڭ ياكى خىتاينىڭ تەسىرى ئاستىدا قالغان بۈيۈك مېدىيا شىركەتلىرىنىڭ بۇ كامپانىيەلەرنى قارىلاش ياكى ئېتىبارسىزلاشتۇرۇش تەشۋىقاتلىرى بۇ قېتىم ئىستانبۇلدىكى خىتاي كونسۇللۇقى ئالدىدىكى بۇ پائالىيەتكە ھېچبىرى ھېچنېمە دېيەلمەيۋاتىدۇ. چۈنكى بۇ يەردە قىلىنىۋاتقان سىياسىي پائالىيەت ئەمەس. پەقەتلا بۇ ياشلار ئۆزىنىڭ ئائىلە ئەزالىرىنى، ۋەتەندە يوقاپ كەتكەن ئائىلە ئەزالىرىنى نەدە ئىكەنلىكىنى خىتايدىن سوراۋاتىدۇ. بۇنىڭغا جاۋاب بەر دەۋاتىدۇ. مېنىڭ ئائىلەم نەدە؟ بۇنىڭغا جاۋاب بەر دەۋاتىدۇ. بىر دۆلەتنىڭ ئەڭ مۇھىم ۋەزىپىسى، ئۇ ئۆز خەلقىم دەۋاتقان، ئۆز چېگرىسى ئىچىدىكى، قايسى مىللەتتىن بولسا بولسۇن، ئۆز چېگرىسى ئىچىدىكى خەلقلەرنىڭ، پۇقرالارنىڭ بىخەتەرلىكىنى قوغداش، بىخەتەر، خاتىرجەم ھايات كەچۈرۈشىنى كاپالەتكە ئىگە قىلىش. ئەمما خىتاي دۆلىتى ئۆزىنىڭ ۋەتەندىشىم دەۋاتقان ئۇيغۇرلارنى يەپ تۈگىتىۋاتىدۇ، يوقىتىۋاتىدۇ. كېچىدە ئەپ كېتىپ، نەگە ئەپ كەتكەنلىكىنى سورىغانلارنى، ئۇلارنىمۇ يوقىتىۋاتىدۇ، ئۇلارنىمۇ ئېلىپ كېتىپ بىر يەرلەردە يوقىتىۋاتىدۇ. بۇنى سوراش ئىنسانىي ۋىجدانىي بىر مەجبۇرىيەت ھەر كىم ئۈچۈن. شۇڭا بۇنى ھېچكىم بۆلگۈنچىلەرنىڭ ئىشى دېيەلمەيدۇ ۋە چەت ئەلدىكى خىتايپەرەس مېدىيالارمۇ بۇ ھەرىكەتنى بۆلگۈنچىلەرنىڭ ئىشى دېيەلمەيدۇ. چۈنكى بۇنىڭغا خىتاي جاۋاب بېرىشى كېرەك، بۇ ئادەملەرنىڭ نەدىلىكىنى. چۈنكى بۇلارنىڭ ئىسمى، فامىلىسى، تۇرۇۋاتقان ئادرېسى بۇرۇندىن ھەممىسى ئايدىڭ. ئەمما ھازىر يوق. بۇنىڭ 2021-يىلىدا ئۇيغۇرلارغا، بولۇپمۇ ۋەتەن ئىچىدە تۇتۇلۇۋاتقان 5 مىليونغا قەدەر ئۇيغۇرلار ئۈچۈن ئەلۋەتتە بۈيۈك بىر پايدىسى كېلىدۇ. ئەگەر بۇ ھەرىكەت ئىستانبۇلدا، ئەنقەرەدە كېڭەيسە، باشقا ئائىلىسىدىن يوقاپ كەتكەن، ئائىلە ئەزالىرى، ئانىسى يوقاپ كەتكەن، دادىسى يوقاپ كەتكەن، قېرىنداشلىرى يوقاپ كەتكەن، خىتاينىڭ قولىدا، يېقىنلىرى يوقاپ كەتكەن، ھەممىسىنى خىتايلار تۇتۇپ ئەكېتىپ، نەدىلىكىنى ئائىلىسىگە دېمىگەن، جاۋاب بەرمىگەن، بۇ مەسئۇلىيەتتىن قاچقان خىتاي ھاكىمىيىتىنى خەلقئارادا سوتقا بېرىش ئۈچۈنمۇ ۋە خەلقئارادا قىيىن ئەھۋالدا قالدۇرۇش ئۈچۈنمۇ ئىنتايىن بۈيۈك ئەھمىيەتكە ئىگە. چەت ئەلدە ئۇيغۇرلار ياشاۋاتقان بارلىق دۆلەتلەردە ئىستانبۇلدىكى مۇشۇ پىداكار، يۈرىكى كاۋاپ بولۇپ يېنىۋاتقان مۇشۇ قېرىنداشلىرىمىزنىڭغا ئوخشاش ۋە ئۇلاردىن ئىلھام ئېلىپ، بۇ پائالىيەتنى ئەگەر دۇنيا مىقياسىدا كەڭ كۆلەمدە پۈتۈن خىتاي ئەلچىلىكلىرى ئالدىدا، خىتاي كونسۇللۇقلىرى ئالدىدا داۋام قىلدۇرالىساق ۋە ئاخىرغىچە بۇنى داۋام قىلدۇرالىساق، بۇ بىر كۈنى خىتاينى جاۋاب بېرىشكە مەجبۇر قىلىدىغان ئومۇمىي دۇنياۋى بىر ھەرىكەتكە ئايلىنىشى مۇمكىن دەپ ئويلايمەن. شۇنىڭ ئۈچۈن ھازىر ئىستانبۇل كونسۇلسى ئالدىدا شۇ 10 نەچچە كۈندىن بېرى سوغۇققا قارىماي، بۈيۈك مېدىيا قۇرۇلۇشلىرىنىڭ بۇلارنىڭ يېنىغا بارماسلىقىغا قارىماي، ئۇلار سەسسىز، ساكىن، سۈكۈت ئىچىدە قولىدىكى يېقىنلىرىنىڭ رەسىملىرىنى تۇتۇپ، ئۇ يەردە داۋاملىق خىتاينىڭ كۆز ئالدىدا بۇنىڭغا جاۋاب بەر. ئائىلە ئەزالىرىم نەدە؟ نەگە ئاپاردىڭ؟ نەگە سولىدىڭ؟ نەدە يوقاتتىڭ؟ دەپ ئۆزلۈكىدىن تەشكىللىنىپ داۋام قىلىۋاتقان بۇ پائالىيەتنى قەتئىي چىن يۈرەكتىن تەبرىكلىشىمىز، قوللىشىمىز لازىم. بۇلارنىڭ ھەرىكىتى سىياسىي پائالىيەت ئەمەس، ئىنسانىي ھەق-ھوقۇق ئىزدەش پائالىيىتى. شۇڭا بۇ پائالىيەتنى قوللاش بىلەن باراۋەر پۈتۈن دۇنيادا يايغىنلاشتۇرۇش، ئومۇملاشتۇرۇش، بۇ ئۇيغۇرلارنىڭ ئۆزىنىڭ پايدىسىغا. ئائىلىسى يوقاپ كېتىۋاتقان، يوقاپ كېتىپ ھازىرغىچە تېپىلمايۋاتقانلار 10 مىڭ، 20 مىڭ، 30 مىڭ، 40 مىڭ، 50 مىڭ ئۇيغۇر، ھەتتا ئۇنىڭدىنمۇ جىق ئۇيغۇرنىڭ ئائىلە ئەزالىرى شۇ ئاندا خىتاينىڭ قولىدا. تاشقىرىدىكىلەر ئۇلارنىڭ نەدىلىكىنى بىلەلمەيۋاتىدۇ. شۇڭا بۇنىڭغا ھەممەيلەننىڭ جاسارەت قىلمىقى لازىم. ئاز ئادەم بىلەن بۇ ئىش ھەل بولمايدۇ. چۈنكى ھەر ئىنسان ۋەتەن، مىللەتنىڭ مەنپەئەتىگە ئىگە چىقمىسىمۇ، ئۆزىنى بېقىپ چوڭ قىلغان ئاتا-ئانىسى ئۈچۈن ياكى ھەدىسى ئۈچۈن، ئاكىسى ئۈچۈن، قېرىندىشى ئۈچۈن، سىڭلىسى ئۈچۈن، يېقىن تۇغقانلىرى ئۈچۈن بۇ پىداكارلىقنى كۆرسىتىشى لازىم. بۇ ئىنسان بولۇشنىڭ بىر ئەڭ ئەقەللىي ۋىجدانىي بۇرچى. بۇنى ئائىلىسى كىم قىلسا، ئائىلىسى ئۈچۈن قىلىدۇ. ئاخىرى كېلىپ، ھېچقانداق چەت ئەلدە تۇغقىنى بولمىغان، يېقىنى بولمىغان، ئۇلار ئۈچۈن سۆزلەيدىغان ھېچقانداق ئادىمى بولمىغان مىليونلىغان ئۇيغۇرنىڭ تۈرمىلاردىن، يىغىۋېلىش جازا لاگېرلىرىدىن قۇتۇلۇشىغا بىر سەۋەب بولۇپ قالىدۇ. بۇنى قوللىشىمىز ھەم كېڭەيتىشىمىز لازىم دەپ چۈشىنىمەن. خىتاينىڭ ئىستانبۇل كونسۇللۇقى ئالدىدا سۈكۈتتە تۇرۇۋاتقان، قىشنى قىش دېمەي، سوغۇقنى سوغۇق دېمەي، شۇ يەردە كۈن بويى ئاچ، سۇسىز تۇرۇۋاتقان بۇ قېرىنداشلىرىمىزنى تەبرىكلەيمەن. ئىككىنچى بىر مەسىلە. تۈنۈگۈن پۈتۈن دۇنيا مەتبۇئاتلىرىدا ئۈرۈمچىدىكى بىر دوختۇر، يەنى مېدىتسىنا دوختۇرى، پېنسىيەگە چىققان دوختۇر بولغان گۈلشەن ئابباسنىڭ 20 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغانلىقى دۇنيا مېدىياسىنىڭ كۈن تەرتىپىگە كەلدى. ئامېرىكىدا، يەنى ئامېرىكا پارلامېنتىدا، بۇ گۈلشەن ئابباسنىڭ يېقىنلىرىنىڭ، يەنى رۇشەن ئابباس، ئىرشات ئابباس ۋە قىزى زىبا ئابباسلارنىڭ گۇۋاھلىق بېرىش پائالىيىتى بولۇپ ئۆتكەنلىكى دۇنيا مېدىياسىدا ئېلان قىلىندى. شۇ 4 يىلدىن بېرى، 4 يىلغا يېقىن ۋاقىتتىن بېرى خىتاينىڭ ئۇيغۇر مىللىتى ئۈستىدە ئېلىپ بېرىۋاتقان مىللىي قىرغىنچىلىق جىنايىتىنىڭ ئەڭ يۇقىرى پەللىسى ۋە ۋەكىللىك خاراكتېرىدىكى بىر ھادىسە گۈلشەن ئابباسنىڭ 20 يىللىق تۈرمە جازاسىغا ھۆكۈم قىلىنىشى. ئۇ بىر دوختۇر. پېنسىيەگە چىققان بىر دوختۇر. خىتايغا قارشى ھەر قانداق بىر پائالىيىتىنى خىتاي ئوتتۇرىغا قويالمايدۇ. ئەمما تېررورىست ۋە چەت ئەلدىكى تېررورىستلار بىلەن ئالاقە قىلغان دېگەن گۇناھ بىلەن 20 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلغان. مەقسەت پەقەتلا بۇ رۇشەن ئابباس، رىشات ئابباستىن ئىبارەت ئامېرىكا پۇقراسى بولغان، ۋەتەن، مىللەت ئۈچۈن ئۆزىنى ئاتىغان، بىلىمىنى، ئەقلىنى، زېھنىنى، كۈچىنى شۇ يەردىكى، ۋەتەن ئىچىدىكى ئۇيغۇرلارنىڭ ئاھى پەريادىنى ئامېرىكىدا ئاڭلىتىشقا ۋە دۇنيادا ئاڭلىتىشقا سەرپ قىلغان بۇ پىداكار ئۇيغۇر ئائىلىسىدىن ئىنتىقام ئېلىش. پەقەتلا ئىنتىقام ئېلىش ئۈچۈن ئۇ يەردە ھېچقانداق ئىشقا ئارىلاشمىغان بىر دوختۇرنى، بىر ئايال كىشىنى 20 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىشى، بۇ خىتاينىڭ ھەددىدىن ئاشقان، قانۇن تونۇمايدىغان ئەشەددىي دىكتاتور ھاكىمىيەت بولغانلىقىنىڭ ئىسپاتى. ئەمما خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى چەت ئەل مۇخبىرلىرىنىڭ گۈلشەن ئابباس ھەققىدە سورىغان سوئاللىرىغا، ئۇ بىر تېررورىست، يەنى چەت ئەلدىكى تېررورىستلار بىلەن ئالاقە قىلغان. بىز خىتاي دۆلەت قانۇنىغا ئاساسەن ئۇنى جازالىدۇق. ئامېرىكىنىڭ، چەت ئەللىكنىڭ بۇنىڭغا ئارىلىشىشىغا ھەققى يوق، دەپ جاۋاب بەردى. خىتايدا قانۇن بارمۇ؟ خىتاينىڭ ھازىرقى مەۋجۇت ئاساسىي قانۇنى 1955-يىلى ماقۇللانغان قانۇن. 1982-يىلى قايتا تۈزىتىپ، مۇكەممەللەشتۈرۈپ، يەنە خىتاي خەلق قۇرۇلتىيىدىن تەستىقلىنىپ ئېلان قىلىنغان قانۇن. خىتاينىڭ ئاساسىي قانۇنى ئۇ دۆلەتنىڭ دۆلەت باشلىقى بولغان ليۇ شياۋچىنى قوغداپ قالالىغانمۇ؟ خىتاي كوممۇنىست پارتىيىنىڭ بىرىنچى سېكرېتارى بولغان خۇ ياۋباڭنى قوغدىيالمىدى. خۇ ياۋباڭنى خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ ئۆزى يەپ تۈگەتتى، ئۆلتۈردى. ئۇنىڭدىن كېيىن خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ دۆلەت باشلىقى بولغان، دۆلەت رەئىسى بولغان جاۋ زياڭنى شۇ خىتاينىڭ ئاساسىي قانۇنى قوغدىيالدىمۇ؟ ئۇنىدا بۇ خىتاي ئاساسىي قانۇنىنى قوغدىيالمىدى. دۆلەت باشلىقىنى، خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ بىرىنچى سېكرېتارىنى، يەنى قىسقىچە ئېيتقاندا، خىتاينىڭ ئىككى دۆلەت رەئىسىنى، بىر خىتاي كوممۇنىست پارتىيىسى باش سېكرېتارىنى قوغدىيالمىغان خىتاي ئاساسىي قانۇنى ئۇيغۇر مىللىتىنى ھېچكىمى يوق، ھېچقانداق قوغدىغۇچىسى بولمىغان ئۇيغۇر مىللىتىنى گۈلشەن ئابباسقا ئوخشاش پەقەتلا ئۆمۈر بويى ئىنسان داۋالاشتىن باشقا ھېچقانداق ئىش بىلەن مەشغۇل بولمىغان. ئۇ خىتاي بولسۇن، ئۇيغۇر بولسۇن، قازاق بولسۇن، ئۆزبەك بولسۇن، كىم بولسا بولسۇن، كېسەل بولغان ھەر قانداق ئىنسانغا بىر ئىنسانىي مېھىر-شەپقەت بىلەن، كەسپىي تېخنىكىسى بىلەن ئۆمۈر بويى تەر تۆككەن مۇشۇنداق بىر ئىنساننى خىتاينىڭ ئاساسىي قانۇنى قوغدىشى مۇمكىنمۇ؟ خىتاي بۇ قانۇن بىلەن جازالاندى دېگەنلىرىنىڭ پۈتۈنلەي يالغان ئىكەنلىكى. يەنى خىتاينىڭ ھەر قانداق قانۇنلىرى، مەيلى ئاساسىي قانۇن بولسۇن، مەيلى ئاپتونومىيە قانۇنى بولسۇن، ھەممىسىنىڭ ئېقى قەغەز، قارىسى سىياھ ئىكەنلىكى بۇ ئۇيغۇرلارنىڭ ھەممىسى ياخشى بىلىدۇ. ئەمما دۇنيامۇ بۇنى بىلىۋاتىدۇ، تېخىمۇ كۆپ ئىنساننىڭ، تېخىمۇ كۆپ دۆلەتنىڭ بۇنى بىلمىكى لازىم. خىتايدا قانۇن دېگەن بىر نەرسە يوق. خىتايدا، خىتاينىڭ قانۇنى پەقەتلا زۇلۇم قىلىشنىڭ ۋاسىتىسى. يەنى ئىنسانلارغا زۇلۇم قىلىشنىڭ بىر ۋاسىتىسى خىتاينىڭ قانۇنى. خىتاينىڭ ئاپتونومىيە قانۇنىمۇ 1955-يىلى ئوتتۇرىغا چىققان. يەنى شۇ ۋاقىتتىكى خەلق قۇرۇلتىيى تەستىقلىغان ئاساسىي قانۇن. ماددىلىرىنى ئوقۇساق، مۇكەممەل. يەنى ياۋروپانىڭكى ئاپتونومىيە قانۇنلىرىغا ئوخشاشلا مۇكەممەل. ھەتتا شەرقىي تۈركىستاندىن چىققان ھەر قانداق بايلىق شەرقىي تۈركىستاننىڭ ئىگىسى بولغان ئۇيغۇر مىللىتىنىڭ ۋەكىللىك قىلىدىغان رەھبەرلىرىنىڭ تەستىقىسىز خىتاي چېگرىسى ئىچىگە توشۇنالمايدۇ. بۇ خىتاي ئاپتونومىيە قانۇنىدا ئېنىق يېزىلغان. ھەتتا خالىسا چېگرىدا تاموژنا قويۇپ، كىرىش چىقىش پاسپورت بىلەن كىرىپ چىقىدىغان، يەنى خىتايلارنىڭ ئىچكىرىدىن، ئىچكى خىتايدىن شەرقىي تۈركىستانغا كىرىدىغانلارنىمۇ پاسپورت ئارقىلىق كونترول قىلىدىغان ھوقۇقىمۇ بار. بۇمۇ خىتاينىڭكى شۇ ئاپتونومىيە قانۇنىدا بار. ھەتتا ئەگەر يەرلىك خەلق ئارزۇ قىلسا، يەرلىك ساقچىلارنى تارقىتىۋېتىپ، ئۇ مىللەتتىن بولغان، يەنى شەرقىي تۈركىستاندا دېسەك، شەرقىي تۈركىستاندىكى يەرلىك خەلقنىڭ ئۆزىنىڭ پولىس قوشۇنىنى تەشكىللەش ھوقۇقى بار. ئەمما خىتايلار ئاپتونومىيە قانۇنىنى بىر كۈن ئىجرا قىلىپ باقتىمۇ شەرقىي تۈركىستاندا؟ مەن ئاپتونومىيە قانۇنىنى بىر، يەنى تەھلىل قىلماق ئۈچۈن ئۇيغۇر بىز تورىدا 2008-يىلى تاپتىم. كېيىن بۇ شەرقىي تۈركىستاننىڭ ئىچىدىكى خەلق ھۆكۈمىتىنىڭ ياكى خەلق قۇرۇلتىيىنىڭ ياكى باشقا ھۆكۈمەت ئورگانلىرىنىڭ ئىنتېرنېت، يەنى تور بېتىدە بۇ ئاپتونومىيە قانۇنى بارمۇ دەپ ئاراشتۇرۇپ باقتىم. ھېچ بىرىدە نە ئۇيغۇرچە، ئۇيغۇرچىسى زاتەن يوق، خىتايچىسى. يەنى خىتايچە ئاپتونومىيە قانۇنىمۇ نە خەلق ھۆكۈمىتىدە، نە باشقا خەلق قۇرۇلتىيىنىڭ، نەكى سىياسىي كېڭەشنىڭ ھېچ بىرىنىڭ تور بېتىدە يوق. ئىزدىدىم، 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 ئاخىرى ئاپتونوم رايونلۇق تەنتەربىيە كومىتېتىنىڭ تور بېتىدە خىتايچىسىنى تاپتىم. تەنتەربىيە كومىتېتى، يەنى ئۇ ئاپتونوم رايونى بولسۇن بولمىسۇن، ئۇنىڭغا ئالاقىسى يوق بىر ئورۇن، يەنى تەنتەربىيە بىلەن شۇغۇللانغان. ئۇ يەردە بەلكىم بىر ئۇيغۇر شۇنىڭ خىتايچىسىنى شۇ يەردە قويۇپ قويۇپتۇ، يەنى. ئاپتونومىيە قانۇنىنىڭكى. ھەتتا ئاپتونومىيە قانۇنى بىلەنمۇ خىتاينىڭ ھېچقانداق تور بېتىدە تېپىش مۇمكىن ئەمەس. يەنى خىتايدا قانۇن بار دېگەنلىكى تامامەن يالغان. يالغان بولغاچقا، خىتايلار ئۆزىنىڭ قانۇنىنى، يەنى زۇلۇم قىلىش ۋاسىتىسى سۈپىتىدە بىز ئۇيغۇرلارغا قارشى قوللىنىۋاتىدۇ. يەنى بۇلار يېڭى قانۇنلارنى چىقىرىدۇ. دىنىي قانۇن، مىللىي بۆلگۈنچىلىككە قارشى تۇرۇش قانۇن، بۇلارنى ۋاسىتە قىلىش ئارقىلىق، يەنى ئۇيغۇرلارنى باستۇرۇشقا كېرەكلىك بولىدىغان قانۇنلارنى ئىجرا قىلىدۇ، ئەمما ھەق ھوقۇق بېرىدىغان قانۇنلارنى تامامەن بىر يەرگە تىقىپ قويۇپ، ئۇنى ھېچكىمگە كۆرسەتمەيدۇ. بۇنى كۆرسەتمىدىڭ دېگەن ئادەملەرنىڭ ھەممىسىنى سولاپ يوقىتىۋېتىدۇ. شۇڭا، بىزنىڭكى پىداكار ئۇيغۇر زىيالىيسى ئىلھام توختى 2014-يىلى تۈرمىگە كىرىشكە سەۋەب بولغان بىر مەشھۇر سۆزى بار. ئۆز قانۇنىنى ئاياق ئاستى قىلغان دۆلەت ئۆز قىزىغا باسقۇنچىلىق قىلغان دادىدىن پەرقى يوقتۇر دەيدۇ. بۇنىڭدىن خىتايلار چىچاڭشىپ، ئىلھام توختىنى تۇتۇپ، تۈرمىگە سولىۋەتتى. يەنى مۇشۇنداق بىر دۆلەت بۇ خىتاي دۆلىتى. ئۆز قانۇنىنى ئاياق ئاستى قىلغان، ئۆز قانۇنىغا ئاشۇ دادىسى قىزىغا تاجاۋۇز قىلغاندەك تاجاۋۇز قىلغان بىر ھاكىمىيەت. بۇنى دۇنياغا بىلدۈرۈشىمىز لازىم. زاتەن بىز ئۇيغۇرلار بىلىمىز. خىتايدا قانۇن يوق. بىر ئادەمنىڭ سۆزى كېچەرلى. بۈگۈن دىكتاتور شى جىنپىڭنىڭ سۆزى كېچەرلى. باشقا 1.5 مىليارد ئىنسان پەقەتلا قۇلغا ئوخشاش ئۇنىڭ سۆزىنى تەكرارلاش. يەنى تەكرارلاشتىن باشقا ھوقۇقى يوق. شۇڭا بۇ گۈلشەن ئابباسنىڭ 20 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنىش مەسىلىسىنى پۈتۈن ئۇيغۇرلارنىڭ كۈن تەرتىپتە تۇتۇشىنىڭ ناھايىتى مۇھىم ئەھمىيىتى بار. بەزىلەر دېيىشى مۇمكىن، ۋاي، مۇددەتسىز كېسىۋەتكەن سان-ساناقسىز ئىنسان بار، ئۆمۈر بويى كېسىلگەن يۈز مىڭلارچە ئۇيغۇر بار، ئۆلتۈرۈۋەتكەن ئۇيغۇرلار بار تۈرمىلەردە. ئۇلارنىڭكىنى قويۇپ قويۇپ بۇنىمۇ قىلىمىزمۇ دېيىشى مۇمكىن. شۇ نۇقتىنى بىلىشىمىز لازىم. بۇ گۈلشەن ئابباسنىڭ ئىككى قېرىندىشى ئامېرىكا پۇقراسى. خىتاي دۇنيادا كىمدىن قورقىدۇ؟ قايسى دۆلەتتىن قورقىدۇ؟ ئامېرىكىدىن قورقىدۇ. باشقا دۆلەتنىڭ ھېچبىرىدىن قورقمايدۇ. بەلكى قورقۇتىدۇ. ئۆزى قورققان مۇشۇ ئامېرىكىدىن ئېھتىيات قىلماي، گۈلشەن ئابباسنى 20 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلغان بىر خىتاي، ئىگە-چاقىسى بولمىغان، ئامېرىكىدا تۇغقانلىرى بولمىغان، ھەتتا يۇرت تېشىدا ھېچقانداق تۇغقىنى بولمىغان، ئىزدەيدىغان ئادىمى بولمىغان ئۇيغۇرلارغا نېمە قىلىشى مۇمكىن؟ دېگەن ئۇقۇم بۇ دۇنيا مېدىياسىنىڭ، دۇنيادىكى دۆلەتلەرنىڭ پارلامېنت ئەزالىرىنىڭ ئەقلىگە كېلىدۇ. كەلمىسە، بۇ ئەقلىگە بىز كەلتۈرۈشىمىز لازىم. يەنى بۇنىڭ ئەھمىيىتى مۇشۇنداق. پۈتۈن ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك مەسىلە. شۇڭا بۇ مەسىلىنىمۇ داۋاملىق كۈن تەرتىپتە تۇرۇش، يالغۇزلا ئامېرىكىدا ئەمەس، پۈتۈن دۇنيادا كۈن تەرتىپكە ئەكېلىش، بۇ يەنە ئۇيغۇرلارنىڭكى مىللىي مەنپەئەتىگە، ۋەتەن ئىچىدىكى 5 مىليوندىن ئارتۇق ئۇيغۇرنىڭ بۇ تۈرمىلاردىن، جازا لاگېرلىرىدىن، قۇل ئىشچىلىقىدىن قۇرتۇلۇشى ئۈچۈن ناھايىتى مۇھىم ئەھمىيەتكە ئىگە دەپ چۈشىنىمەن. ۋەتەن ئىچىگە مۇناسىۋەتلىك ئۈچىنچى بىر مەسىلە، خىتايلار مۇشۇ 2020-يىلنىڭ ئاخىرقى كۈنلىرى، يەنى 12-ئاينىڭ 20لىرىدىن باشلاپ، بولۇپمۇ ئۈرۈمچى، غۇلجا تەرەپلەردە 17 ياشقا تولغان پۈتۈن ئوغۇل بالىلارنى تۇتۇپ كېتىۋاتىدۇ. قايتىدىن تۇتۇپ تۈرمىگە سولاۋاتىدۇ. ئائىلىسىگە نېمە ئۈچۈن تۇتقانلىقى ھەققىدە ھېچقانداق مەلۇمات بەرمەيۋاتىدۇ. بەزىلىرىنى بولسا چەت ئەللەرگە مەلۇمات ئەۋەتكەن، تېلېفون ئارقىلىق بىلگە ئەۋەتكەن. دېگەن گۇناھنى قويۇپ، ئائىلىسىگە بىلگە، ھېلىقى مەلۇمات بەرگەنلەرمۇ، يەرلەرمۇ بار. ئەمدى خىتاي بىر قانچە ئاي ئالدىدا ئۆيلەرگە كىرىپ، بۇ چەت ئەللەردە تۇغقانلىرى بولغان، ئائىلە ئەزالىرى بولغان ئۆيلەرگە كىرىپ، ۋاي، كۆرۈشسەڭلار بولىدۇ، تېلېفوندا خەۋەرلەشسەڭلار بولىدۇ، بىر نېمە دېمەيمىز، كۆرۈشۈڭلار دەپ رىغبەتلەندۈرگەن ساقچىلار ئائىلىسى بىلەن كۆرۈشكەن، مۇشۇنداقلارنى بانا قىلىپ تۇرۇپ، 17 ياشقا تولغان ۋە ئۇنىڭدىن يۇقىرى بولغان بالىلارنى، ئۇيغۇر بالىلىرىنى تۇتۇپ كېتىۋاتىدۇ. چۈنكى خىتايلار 15 ياش، 14، 13 ياشتىكىلەرنى تۇتمايدۇ. 17 ياشقا كىرگەن، ئۇيغۇرلار ئىچىدە 17 ياشقا كىرگەنلەرنى ھەمەن بىر باھانىلەر بىلەن تۇتۇپ، سولاپ يوقىتىۋېتىدۇ. نېمىشقا؟ بۇلار كېلەچەكتە تېررورىست بولىدۇ، بۇلارغا ئەقىل كىرىپ قالدى دېگەن باھانىلەر بىلەن. شۇ ئاندا مۇشۇنداق 17 ياشلىق تۇتۇلغان بالىلارنىڭ بەزىلىرىنىڭكى ئاكىلىرى ياكى ئاچىلىرى ياكى دادىلىرى، ئانىلىرى چەت ئەلدە ياشاۋاتىدۇ. ئۇلار ئۆيىدە ئولتۇرۇپ يىغلاۋاتىدۇ، ئەمما تالاغا چىقىپ بۇنى دېمەيۋاتىدۇ. بۇ ئىستانبۇلدا بار، ئەنقەرەدە بار، مەسىلەن، مېنىڭ بىلگەنلىرىم. باشقا دۆلەتلەردىمۇ بار. يەنى بۇنى دېسەم، ئۇلارنىڭ بېشىغا تېخىمۇ كۆپ كۈن، ئېغىر كۈن كېلەمدىكەن دەپ. دېمىگەنلىكى ئۈچۈن كېلىۋاتىدۇ. دېمىگەنلىكىمىز ئۈچۈن كېلىۋاتىدۇ. بۇ يەنە 15 ياشقا، بۇ يىل 15 ياشقا كىرگەن، يەنە بىر يىل 16 ياشقا كىرىدۇ. ھازىر 16 ياشقا كىرگەن، بىر يىلدىن كېيىن 17 ياشقا كىرىدۇ. 17 ياشقا كىرگەندىن كېيىنكى بالىلارنىڭ ھەممىسى مۇشۇنداق يوقاپ كەتكىلى باشلىسا، بۇنىڭغا ئائىلىلىرى ئىگە چىقمىسا، يۇرت ئىچىدىكىلەر، ۋەتەندە زاتەن ئىمكانى يوق. بۇنىڭ گېپىنى قىلمىسا، بۇ مىللەت مۇشۇنداق ئۆلۈپ تۈگىمەمدۇ؟ ئۇيغۇر ئانىلىرى تۈرمىلەر ئۈچۈن، جازا لاگېرلىرى ئۈچۈن، خىتاينىڭ ئۆلتۈرۈپ يېيىشى ئۈچۈنمۇ بالا تۇغىدۇ؟ بۇ يەنە جىددىي بىر قارايدىغان مەسىلە. بۇنىڭ ئائىلىلىرى چوقۇم ئوتتۇرىغا چىقىشى لازىم. تېخى ئۆتكەن ھەپتە بولۇۋاتقان ئىشلار بۇ. ئۈرۈمچىدە، غۇلجىدا بولۇپمۇ. زاتەن جەنۇب تەرەپتە ئۇ بۇرۇندىن باشلاپ 17 ياشقا كىرگەن بالىنىڭ خىتاي ساقچىلىرى تەرىپىدىن كېچىدە تۇتۇپ ئەپ كېتىلگەنلىكى داۋام قىلىۋاتقان ئىش. بىر قەدەر سىياسىتى كەڭ دېگەن ئۈرۈمچى، غۇلجا تەرەپلەردە ھازىر مۇشۇ بىر ھەپتىدىن بېرى يەنە مۇشۇنداق ئىشلار بولۇۋاتىدۇ. مۇشۇنداق پاجىئەلەر يۈز بېرىۋاتىدۇ. بۇنىڭغىمۇ ئالدى بىلەن شۇلارنىڭكى ئائىلىسى ئىگە چىقىپ، مېنىڭ ئىنىمنى ياكى بالامنى پالانچى كۈنى مۇشۇنداق ئۆيدىن تۇتۇپ ئەكېتىپتۇ خىتايلار دەپ ئىسمىنى، ئۇنىڭكى تۇرۇۋاتقان ئادرېسىنى، يوقاپ كەتكەن كۈنىنى ئېلان قىلىشى لازىم. ئۆزىنىڭ بالىسىغا ئۆزى ئىگە چىقمىسا، باشقا دۆلەتلەر قەيەردىن ئىگە چىقسۇن يەنە بۇنىڭغا؟ شۇڭا بۇ ناھايىتى جىددىي قارايدىغان بىر مەسىلە. ئەمدى خىتاينىڭكى چەت ئەلدىكى سۇيىقەست پائالىيەتلىرى ئۇيغۇرلارغا. ئەنە بىردىن بىردىن پاش بولۇپ ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. بۇنىڭ بىرى ئافغانىستاندا 10 خىتاي جاسۇسىنىڭ تۇتۇلۇشى ئىدى. يەنى بۇنى تېخى بىر قانچە كۈن ئالدىدا بۇنىڭ سەۋەبلىرىنى ھىندىستان مېدىياسى، ئۇنىڭدىن كېيىن باشقا غەرب دۇنياسىنىڭ مېدىياسى ئوتتۇرىغا چىقاردى. خىتاينىڭ ئافغانىستاندا يالغان بىر شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسى تەشكىلاتىنى قۇرۇپ چىقىپ، يەنى تالىباندىن، باشقا تېررور تەشكىلاتلىرىدىن سېتىۋالغان ئادەملەر بىلەن ئامېرىكىنىڭ ئافغانىستاندىكى ھەربىي بازىلىرىغا ھۇجۇم قىلدۇرماقچى بولغانلىقى ئوتتۇرىغا چىقتى. بۇ ئىنتايىن زەھەرخەندىلىك بىر پىلان. يەنى ئامېرىكا تېخى بىر ئىككى ئاي ئالدىدا شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسى، يەنى ئىسلام ھەرىكىتى دېگەن تەشكىلاتنىڭ تېررور تىزىملىكىدىن قالدۇردۇق دەپ ئېلان قىلغاندىن كېيىن، يالغان بىر ئىسلام ھەرىكىتى، ئىسلام پارتىيىسى دېگەن تەشكىلاتنى ئويدۇرۇپ چىقىرىپ، پۇل خەجلەپ، ئافغانىستاندا تېررورىستلارنى سېتىۋېلىپ كېلىپ، ئامېرىكىغا قارشى، ئامېرىكىنىڭ ئافغانىستاندىكى قارشى بازىسىغا ھۇجۇم قىلدۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇرلار بىلەن ئامېرىكىنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتنى بۇزۇپ تاشلاشقا ئۇرۇنغان بۇ سۇيىقەستنىڭ پاش بولۇشى ھەقىقەتەنمۇ ناھايىتى مۇھىم بىر خەتەردىن ئۇيغۇرلارنى قۇتقۇزۇپ قالغان بولدى. يەنى بۇنى، ئۇيغۇرلارنى مۇشۇ خەتەردىن قۇتقۇزۇپ قالغانمۇ يەنە ئامېرىكىنىڭ ئافغانىستاندىكى ئىستىخبارات ئورگانلىرى بولدى. يەنى بۇنى ئالدىدىن بىلگەن، بۇ خىتايلارنىڭ خەۋەرلىشىپ، مۇشۇنداق پارتلاتقۇچ قورال-ياراغلارنى توپلاپ، تالىبان بىلەن مەخپىي كۆرۈشۈپ، ئۇ يەردىكى تېررورىستلارنى توپلاپ، ئورگانىزىيە قىلىپ، تەشكىللەپ قىلىپ يۈرۈشلىرىنى، يەنى ئامېرىكا بىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئافغانىستانغا بۇ پاكىتلارنى بەرگەن. خىتاينىڭكى ئۇيغۇرلارغا بولغان سۇيىقەستى ھېچ بىز ئويلىمىغان يەردىن چىقىۋاتىدۇ. بۇنىڭغا ئوخشاش سۇيىقەستلەر يەنە بولۇشى مۇمكىن. ئۇيغۇرلار ناھايىتى مۇلايىم خەلق. بىتانە خىتاينىڭ بۇرنىنى قاناتقىنى يوق يۇرتدىشىدا. ئەمما خىتايلار مۇشۇنداق تەۋەككۈلچىلىك، يەنى خەلقئارا تېررورىزم بىلەن چېتىشلىقى بولغان بىر يالغان تەشكىلاتنى قانداق ئويدۇرۇپ چىقىپ، نەگە، قايسى نىشانغا قانداق ھۇجۇم قىلدۇرۇش ھەققىدە يەنە باشقا پىلانلارنى تۈزۈشى مۇمكىن. بۇنىڭدىن پەخەس بولۇشىمىز لازىم. بىز ئامېرىكا بىلەن، غەرب دۇنياسى بىلەن، ناتو بىلەن باراۋەر ھەرىكەت قىلىمىز. بولۇپمۇ ئەسكىرىي ھەرىكەتتە شۇنداق شارائىت پىشىپ يېتىلگەندە، غەرب دۇنياسى بىلەن باراۋەر ھەرىكەت قىلىمىز دېگەن ئاڭ بىزدە بولۇشى لازىم. مۇشۇنداق يەككە-يېگانە، ئافغانىستانغا مانچىلىك ئادەم ئەۋەتتىم، يا مانچىلىك ئادەم ئەۋەتىمەن دەپ يۈرگەنلەرمۇ بۇ ئىشقا زەرەر بېرىدۇ. يەنى، قىلمىغان ئىشنى قىلدىم دەپ پو ئېتىپ، مىللەتكە زىيان بېرىدىغان ئىشتىنمۇ، ئۆزىنى لىدەر، مەن مۇنداق جىھادچى دەپ كۆرسىتىمەن دەپ يۈرۈپ، ئۇيغۇر مىللىتىگە زەرەر بېرىشتىن ھەزەر ئەيلىشى لازىم مۇشۇنداق قېرىنداشلىرىمىزمۇ. خىتاينىڭ يەنە بىر قارا نىيىتى. 12-ئاينىڭ 26-كۈنى شى جىنپىڭنىڭكى بىۋاسىتە تەلىماتى بىلەن ۋە ئۆزىنىڭ بىۋاسىتە سۇنۇشى بىلەن دۆلەت مۇداپىئە قانۇنىنىڭ تۈزەتىلگەن نۇسخىسى خىتاي خەلق قۇرۇلتىيىنىڭكى 13-نۆۋەتلىك ئومۇمىي يىغىنىنىڭ، يەنى 13-نۆۋەتلىك خىتاي خەلق قۇرۇلتىيى دائىمىي كومىتېتىنىڭ يەنى 24-قېتىملىق يىغىنىدا ماقۇللاندى. بۇ 12-ئاينىڭ 26-كۈنى تۈركىيە بىلەن خىتاينىڭ، يەنى جىنايەتچىلەرنى قايتۇرۇپ بېرىش ھەققىدىكى بۇ كېلىشىممۇ 12-ئاينىڭ 26-كۈنى ئىمزالاندى. خىتاينىڭ دۆلەت مۇداپىئە قانۇنىنىڭ يەنى تۈزىتىلگەن يېڭى نۇسخىسىمۇ 26-كۈنى، 12-ئاينىڭ 26-كۈنى ماقۇللاندى. ئەسلىدە خىتاي دۆلەت مۇداپىئە قانۇنىنى 1997-يىلى ماقۇللانغان. بۇ قېتىم تۈزىتىلدى. تۈزىتىلگەن نۇسخىسىدىكى ئەڭ مۇھىم دەپ قارالغان قىسمى تەيۋەنگە ۋە چەت دۆلەتلەرگە قانداق ھۇجۇم قىلىشنىڭكى قانۇنىي ئاساسىنى تىكلىمەك. خىتايدا قانۇن يوق دېدۇق يا، ئەمما ئۆزىگە پايدىلىق قانۇنلارنى خىتايلار ناھايىتى ياخشى ئىجرا قىلىدۇ. ئۆزىگە، خىتاي ھاكىمىيىتىگە، كوممۇنىستىك ھاكىمىيەتكە بەك پايدىلىق بولمىغان قانۇنلارنى خىتايلار ئۆزى ئاياق ئاستى قىلىدۇ، ئۆزى دەپسەندە قىلىدۇ. بۇ قانۇننىڭ 27-ماددىسىدا شۇنداق دېيىلگەن: جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ ئىگىلىك ھوقۇقى، ئىتتىپاقلىقى، زېمىن پۈتۈنلۈكى، بىخەتەرلىكى ۋە تەرەققىيات مەنپەئەتى تەھدىتكە ئۇچرىغاندا، دۆلەت ئاساسىي قانۇن ۋە قانۇنلار بويىچە ئومۇميۈزلۈك ياكى قىسمەن سەپەرۋەرلىك ئېلىپ بارىلىدۇ. يەنى بۇ نېمە سەپەرۋەرلىك؟ ھەربىي سەپەرۋەرلىك. بۇ دۆلەت پۈتۈنلۈكى دېگىنى، يەنى تەيۋەنگە قارىتىلغان، يەنى قانۇنىي ھۇجۇم قىلغاندا بىز قانۇنىي دۆلەتنىڭ پۈتۈنلۈكىنى قوغداش ئۈچۈن تەيۋەنگە ھۇجۇم قىلدۇق دەيدۇ. يەنى تەيۋەنمۇ شۇ ئاندا تىكەن ئۈستىدە. ھەتتا 1-ئاينىڭ 20سىدە ئامېرىكا پىرېزىدېنتنىڭ ھوقۇق ئۆتكۈزۈۋېلىش مۇراسىمى بولىدىغان 2-3 كۈن ئىچىدە خىتاي تەيۋەنگە ھۇجۇم قىلىدۇ دېگەن پەرەزلەر ئوتتۇرىغا قويۇلۇۋاتىدۇ. شۇڭا ئامېرىكىنىڭمۇ، خىتاينىڭمۇ دېڭىز ئەسكىرىي كۈچى تەيۋەن ئەتراپىدا توپلىنىۋاتىدۇ. يەنە بىرى، خىتاي مەنپەئەتى ئۈچۈن ئەسكىرىي سەپەرۋەرلىك ئېلىپ بېرىلىدۇ دەيدۇ. بۇ تېخىمۇ خەتەرلىك. يەنى خىتاينىڭ تەرەققىيات مەنپەئەتى ئۈچۈن. مەسىلەن، جەنۇبىي دېڭىزنى، ئۇ يەردە سۈنئىي ئاراللارنى بەرپا قىلدى، خىتايلار ياساپ چىقتى. بۇ يەرنى خىتاينىڭ تەرەققىيات مەنپەئەتى ئۈچۈن بىز ئىگىلىدۇق دەيدۇ. ھەتتا خىتايلار خالىغان ۋاقتىدا ئوتتۇرا ئاسىياغا ھۇجۇم قىلىپ، قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستانلارنى ھەممىسىنى ئىشغال قىلىشى مۇمكىن. تا ھەزەر دېڭىزىغا قەدەر. ئۇ ۋاقىتتا نېمە دەيدۇ؟ خىتاينىڭ تەرەققىيات مەنپەئەتى ئۈچۈن بۇ يەردىكى يەر ئاستى بايلىقلار بىزگە لازىمدى. شۇڭا بۇ يەرنى ئىشغال قىلدۇق دەيدۇ. ئۆزىنىڭ، يەنى قانۇنىي ئاساسى. بىزدە مۇنداق قانۇن بار. شۇ قانۇنغا ئاساسەن بۇ يەرنى ئىشغال قىلدۇق دېمەكچى. ھەتتا كۈن كېلىپ بىر كۈنى سىبىرىيەگە ھۇجۇم قىلىدۇ. دەيلۇق. سىبىرىيەدىمۇ بۇ يەر ناھايىتى كەڭ زېمىن، ئادەم يوق، بىزدە نوپۇس كۆپ. خىتاينىڭ تەرەققىيات مەنپەئەتى ئۈچۈن بىز سىبىرىيەنى ئىشغال قىلدۇق دەيدۇ. يەنى قەيەرگە ھۇجۇم قىلسا، بۇنى دەيدۇ. ھەتتا ئۇيغۇرلارنى تامامەن قىرىپ تاشلاش ئۈچۈن بىر ئومۇميۈزلۈك ھەربىي ھەرىكەت يۈرگۈزسە، بۇ ئۇيغۇرلار خىتاينىڭ تەرەققىيات مەنپەئەتىنى توساتتى، بۇنىڭغا بىر توسالغۇ ئىدى، شۇڭا بىز بۇلارنى قىرىپ تۈگەتتۇق. يەنى خىتاينىڭ تەرەققىيات مەنپەئەتى ئۈچۈن بۇلارنى قىرىپ تۈگەتتۇق دەيدۇ. بۇ ئىنتايىن خەتەرلىك. خىتاينىڭ بۇ دۆلەت مۇداپىئە قانۇنىغا مۇنداق بىر ماددىنى قوشۇپ قويۇشى دۇنيا ئۈچۈن ناھايىتى چوڭ خەتەرلىك. خىتاي چېگرىسىدا ئىشغالى ئاستىدا ياشاۋاتقان ئۇيغۇرلار ئۈچۈن، تىبەتلىكلەر ئۈچۈن، ھوڭكوڭلۇقلار ئۈچۈن، موڭغۇللار ئۈچۈن ئىنتايىن خەتەرلىك بىر قانۇن ماددىسى. بۇنىڭغا ئەلۋەتتە ئامېرىكا ناھايىتى دىققەت قىلىۋاتىدۇ، دۇنيا دىققەت قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېلىپ چىقىدىغان ئاقىۋەتلەرنى تولۇق بىلىشىمىز لازىم. خىتاينىڭ مۇشۇ دۆلەت مۇداپىئە قانۇنىنى تۈزىتىشىدىكى بۇ ماددىلاردىن كېلىپ چىقىدىغان، دۇنيانىڭ بېشىغا ئەكېلىدىغان بۇ پاجىئەلەردىن پەخەس بولۇشىمىز لازىم. خىتاي يەنە بىرى بۇ 12-ئاينىڭ 30-كۈنى ياۋروپا ئىتتىپاقى بىلەن مەبلەغ سېلىش كېلىشىمىنى ئىمزالىغان بولدى. بۇ كېلىشىم 2013-يىلىدىن بېرى مۇزاكىرە قىلىنىپ كېلىۋاتقان، ئەمما ئىمزالانمىغان. بۇ كېلىشىمنى ئىمزالاشتا خىتاي ناھايىتى ئالدىراش لوببى ھەرىكىتى ئېلىپ بېرىۋاتقان بولسىمۇ ياۋروپادا، ياۋروپا ئىتتىپاقى بۇنىڭغا قىزغىن قارىغان ئەمەس. چۈنكى خىتايلار، يەنى بانكىچىلىق، فىنانس، تېخنولوگىيە، بانكىچىلىق ۋە خىزمەت سېكتورى دەيمىز، مۇلازىمەت ساھەسى، قۇرۇلۇش ساھەسى، بۇ يەرلەرگە چەت ئەل شىركەتلىرىنىڭ مەبلەغ سېلىشىنى چەكلەتتى. ھەتتا مۇھىم، مەسىلەن، ئەسكىرىي ھەربىي تېخنولوگىيەگە تېخىمۇ چەكلەتتى. ئەمما خىتايغا مەبلەغ سالغان چەت ئەل شىركەتلىرىنىڭ تېخنولوگىيەنى، سىرىنى بېرىشكە مەجبۇرلاتتى. ئۇ تېخنولوگىيە سىرىنى بەرمىگەن شىركەتلەرگە خىلمۇ خىل ھېلىقى جازا قىلىپ ياكى ئۇنىڭكى تىجارىي پائالىيىتىنى چەكلەپ، ئۇلارنى زىيانغا ئۇچرىتىدىغان ھەم بارلىق توسالغۇلارنى چىقىرىپ كەلگەن. بۇ قېتىم مېركېل بىلەن شى جىنپىڭ ئالدىدا مەخپىي بىر كۆرۈشمە قىلدى. بۇ كۆرۈشمىدە، بۇ ئاڭلاشمىدا شى جىنپىڭغا قويغان، يەنى شەرت، ئاڭلاشلارغا قارىغاندا، يەنى بۇ غەرب مەتبۇئاتلىرىنىڭكى ئوتتۇرىغا چىقارغان مەلۇماتلىرىغا قارىغاندا، ماركېلنىڭ شەرقىي تۈركىستاندىكى قۇل ئىشچىلىقنى بىكار قىلىش، تۈرمىلەردە، جازا لاگېرلىرىدا، يەنى خىتاينىڭ ھەر نە قەيەردە بولسا بولسۇن، بۇ مەجبۇرىي ئەمگەكنى بىكار قىلىش ۋە تېخنولوگىيە ترانسفېر، يەنى خىتايغا تېخنولوگىيە ئۆتكۈزۈپ بېرىشكە بېسىم قىلماسلىق ۋە فىنانس، يەنى بانكىچىلىق سېكتورىنى ئېچىۋېتىش ياۋروپاغا قاتارلىق بىر شەرتلەرنىڭ ھەممىسىگە ماقۇل دېگەن. ئەمما خىتاي ماقۇل دەپ قويۇپ قىلمىغان نۇرغۇن ئىشلار بار. ئۇنى قىلمايدۇ. نېمىشقا؟ مۇھىم بولغىنى نېمىشقا؟ بۇ ياۋروپا خىتاي ئوتتۇرىسىدىكى مەبلەغ سېلىش كېلىشىمى 12-ئاينىڭ 30-كۈنى ئىمزالاندى. ئەگەر 12-ئاينىڭ 31-كۈنىگە قالسا، گېرمانىيەنىڭكى 6 ئايلىق ياۋروپا بىرلىكى نۆۋەتچى رەئىسلىكىنىڭ ۋاقتى توشىدۇ. ياۋروپا ئىتتىپاقىدىكى 27 دۆلەت 6 ئايدا بىر قېتىم رەئىسلىك نۆۋىتى كېلىدۇ. ئۇ ھوقۇق شۇ كىچىك بولسۇن، بۈيۈك بولسۇن، شۇ رەئىسلىك نۆۋىتى كەلگەن دۆلەتنىڭ قولىدا بولىدۇ. ياۋروپا ئىتتىپاقىغا ۋاكالىتەن تاشقى ئىچكى سىياسەتنى ئۇ بەلگىلەيدۇ. ئەگەر گېرمانىيەنىڭ قولىدىن بۇ قېتىم، يەنى زاتەن كەتتى، ئاينىڭ 31-ى بۇ ۋاقتى توشتى گېرمانىيەنىڭكى. يەنە بىر قېتىم قاچان كېلەتتى؟ 13 يىلدىن كېيىن گېرمانىيەگە مۇشۇنداق ياۋروپا ئىتتىپاقىنىڭكى رەئىسلىك نۆۋىتى كېلەتتى. شۇڭا بۇنى ماركېل كېسىن ئىمزالىشى لازىمدى. بۇنى خىتاي دا بىلەتتى. شۇڭا شى جىنپىڭ بىلەن ماركېل ئالدىدا ئاڭلاشتى، ئۇنىڭدىن كېيىن ئىمزا قويدى. خىتايلار ناھايىتى داغدۇغا بىلەن تەشۋىق قىلدى بۇنى. يەنى ئامېرىكىنىڭكى سۇيىقەستىنى بەربات قىلدۇق دەپ. ھەتتا ئاينىڭ 28-كۈنى جو بايدېن بايانات ئېلان قىلىپ، دېدىكى، ياۋروپا بىرلىكى توختاپ تۇرسۇن، ئىمزالاشمىسۇن. بىز باراۋەر ھەرىكەت قىلىمىز ئۇلار بىلەن. خىتايغا قانداق پوزىتسىيە تۇتىمىز؟ باراۋەر مەسلىھەتلىشىپ، باراۋەر قارار قىلىمىز، دېدى. شۇنىڭغىمۇ ئۇنىماي، ماركېل بۇنىڭغا ئىمزا ئاتتى. يەنى 2022-يىلغا قەدەر بۇ ياۋروپا، 27 ياۋروپا ئىتتىپاقى دۆلەتلىرى ئۆز پارلامېنتلىرىدىن بۇ قارارنى ماقۇللىشى لازىم. ئەمما شۇنى بىلىشىمىز لازىمكى، ياۋروپا ئىتتىپاقىنى بىر پويىز دېسەك، ئۇنى سۆرەپ ماڭغان پاراۋوز گېرمانىيە. شۇڭا نۇرغۇنلىغان ياۋروپا ئىتتىپاقى دۆلەتلىرى گېرمانىيەنىڭ سۆزىدىن چىقالمايدۇ. چىقسا، ئۇلارغا ئاقىدىغان پۇلنى كېسىۋېتىدۇ گېرمانىيە. چۈنكى گېرمانىيەنىڭ ئىقتىسادى ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئىقتىسادىنىڭ يېرىمىنى تەشكىل قىلىدۇ. ھەتتا ئۇنىڭدىن فازلىسىنى تەشكىل قىلىدۇ. ئۇنداق كۈچلۈك دۆلەت. يەنە كېلىپ، گېرمانىيە بىلەن خىتاي ئىقتىسادى بىر-بىرىگە، يەنى گۆش بىلەن تىرناقتەك بىر-بىرىدىن ئايرىلماس بىر ئەھۋالدا. گېرمانىيەنىڭكى مىللىي كىرىمىنىڭ 50% ئەتراپىدا خىتايدىن كېلىدۇ. خىتاينىڭكى مۇشۇ تاش يوللىرىدا مېڭىۋاتقان ماشىنىلارنىڭ ھەر تۆت ماشىنىنىڭ بىرى ۋولكسۋاگېن، ھەر بەش ماشىنىنىڭ بىرى گېرمان ماشىنىلىرى. يەنى گېرمانىيەنىڭكى خىتايدىكى مەبلىغى ۋە سېتىۋاتقان ماللىرى ناھايىتى كۆپ. شۇڭا گېرمانىيە بىلەن خىتاينى قولاي-قولاي ئايرىش، خىتاي بىلەن گېرمانىيەنىڭكى بۇ ئىقتىسادىي مۇناسىۋىتىنى بىر تەرەپ قىلىش ئامېرىكىغىمۇ ناھايىتى قىيىن چۈشىدۇ. گېرمانىيەنىڭكى بۇ نىيىتىنى ترامپ ئالدىدىن بىلگىنى ئۈچۈن خىتايغا ئۆزى بىۋاسىتە تاقابىل تۇرۇشنى تەشەببۇس قىلدى ۋە مايك پومپېئو قانچە قېتىم ياۋروپانى زىيارەت قىلدى ئۆتكەن مۇشۇ 2020-يىل ئىچىدە، ئەمما گېرمانىيەنى زىيارەت قىلمىدى. سەۋەبى گېرمانىيەنى بىلىدۇ، يەنى. خىتاي بىلەن گېرمانىيەنىڭكى مۇناسىۋىتىدە گېرمانىيەنى قايىل قىلىش ئىمكانىنىڭ بەك قولايغا چۈشمەيدىغانلىقىنى مايك پومپېئومۇ، ترامپمۇ ياخشى بىلەتتى. ھازىر بىر كۈنلۈك ئۆمرى قالغاندا گېرمانىيەنىڭ بۇ ياۋروپا بىرلىكى، يەنى ياۋروپا ئىتتىپاقىنىڭ نۆۋەتچى رەئىسلىكىنىڭ تولۇشىغا بىر كۈن قالغاندا بۇ خىتاي بىلەن بۇنى ئىمزالىۋەتتى. بۇ، يەنى دۇنيا ئۈچۈنمۇ، ياۋروپا بىرلىكى ئۈچۈنمۇ، ئامېرىكا ئۈچۈنمۇ، ھەتتا بىز ئۇيغۇرلار ئۈچۈنمۇ ئىنتايىن خەتەرلىك بىر كېلىشىم بۇ. يا، بۇنىڭ زىيىنىنى، ئەگەر ئۇنى ئالدى ئېلىنمىسا، بۇ كېلىشىمنىڭكى، يەنى پارلامېنتلار تەرىپىدىن قوبۇل قىلىنىشىنىڭ ئالدى ئېلىنمىسا، بۇنىڭ زىيىنىنى بىز ئۇيغۇرلار تېخىمۇ كۆپ كۆرىمىز. ياۋروپا بىرلىكى ئۆزىمۇ كۆرىدۇ. يەنى خىتاي ھېچ بىر زامان سۆزگە تۇرغان دۆلەت ئەمەس. نە ئامېرىكىغا، خەلقئارا سۆزلەشمىلەرگىمۇ. ئەگەر سۆزدە تۇرىدىغان بىر دۆلەت بولسا، شۇ ھوڭكوڭنىڭ تۈزۈمى 50 يىل ئۆزگەرمەيدۇ دەپ، ئەنگلىيە بىلەن قىلغان ئاڭلاشمىدا ئېنىق ماددا بار. ئەنگلىيە ئىمزا قويدى، خىتاي دۆلەت رەئىسى ئىمزا قويدى ۋە بىرلەشكەن دۆلەتلەرگە يەنى ئەڭگە ئالدۇردى. دېڭ شياۋپىڭ ئۆزى چىقىپ دېدى، 50 يىل شياڭگاڭنىڭكى تۈزۈمى ئۆزگەرمەيدۇ دەپ. 50 يىلدىن كېيىنچۇ دەپ سورىغاندا مۇخبىرلار، 50 يىلدىن كېيىن ئۆزگەرتىشكە ھېچ مەجبۇرىيەت قالمايدۇ دېدى. يەنى خىتايمۇ زاتەن دېموكراتلىشىپ بولىدۇ دېگەن گەپ. نېمە بولدى ئاقىۋەتتە؟ 23 يىل توشتى ھوڭكوڭنىڭ خىتايغا بېرىلگەنلىكىگە. دا 27 يىل ۋاقىت بار. قانداق بولدى ھوڭكوڭنىڭ تەقدىرى؟ خىتاي بۇ كېلىشىمنى يىرتىپ تاشلىدى. ئەنگلىيە بۇ كېلىشىمنى يىرتىپ تاشلىدىڭ دەپ نارازىلىق بىلدۈرگەندە، خىتاينىڭ يۈزى قىزارمايدىغان نومۇسسىز رەھبەرلىرى، ئۇ ئۆتمۈشتە قالدى، ئۇ كېلىشىم دەپ پەرۋايى پەلەك ھالدا جاۋاب بەردى. يەنى خىتايلار ئۆزىنىڭ قانۇنىنى ئاياق ئاستى قىلىدۇ دۆلەت ئىچىدە. خەلقئارادىمۇ ئۆزىنىڭ كېلىشىملىرىنى خالىغان ۋاقتىدا يىرتىپ تاشلايدۇ. بۇ يالغۇز خىتايدىن مەنپەئەت ئالىمىز، تىجارەت قىلىمىز دېگەن ياۋروپا، گېرمانىيە، بۇلارنىڭ ھەممىنى بىلىدۇ. ناھايىتى ئەقىللىق دۆلەتلەر بۇ. ئەقىللىق ئىنسانلارنىڭ دۆلەتلىرى. ئەمما بۈگۈنكى مەنپەئەت، خىتايدىن ئېلىۋاتقان مەنپەئەت، ھە، دىكتاتور، بۇ ياخشى بىر نەرسە ئىكەن. بۇنى ياخشى سۈمۈرگىلى بولىدىكەن بۇلارنىڭ خەلقىنى. ھە، بۇلار مۇشۇنداق تۇرسۇن. دېموكراتىيەنى بىز قوللىنايلى. بۇلار دىكتاتوردا تۇرۇۋەرسۇن، بىز سۈمۈرۈۋېرەيلى. شى جىنپىڭدەك بىر ئادەم بىلەن كۆرۈشۈپ، ھەممە ئىشنى ھەل قىلىدىكەنمىز دەپ، ئۆزىنىڭ بۈگۈنكى مەنپەئەتى ئۈچۈن ئىنسانىيەتنىڭ كېلەچەك مەنپەئەتىنى ساتقان بۇ كېلىشىم دۇنيا تارىخىدا ئىنسانىيەتنىڭ يۈز قارىسى بولۇپ قېلىش ئېھتىمالى بار. خۇددى گىتلېر 6 مىليون يەھۇدىينى قىرىپ تاشلاپ، بۈگۈن ئىنسانىيەتنىڭ نەپرىتىگە ئۇچرىغىنىغا ئوخشاش، خىتاي ئەگەر بىر قانچە مىليون، 5-6 مىليون، 10 مىليون ئۇيغۇرنى قىرىپ تاشلىسا، بۇ دا ئىنسانىيەتنىڭ ۋىجدانىدىكى بىر داغ، بىر نومۇسسىزلىق داغى بولۇپ قېلىپ قالىدۇ. يەنى ئۆزىنى مەدەنىيەتلىك، پۈتۈن ئىنسانىيەت مەدەنىيەتلىرىنى، يەنى پۈتۈن ئىنسانىيەتنىڭ ھەق ھوقۇقلىرىنى قوغداشنىڭ ھامىيسى دەۋاتقان، ئەڭ ئىلغار قانۇنلار بىلەن دۆلەتنى ئىدارە قىلىۋاتقان بۇ ياۋروپانىڭ بۇ قەدەر بىخۇد بولۇۋېلىپ تۇرۇپ خىتاي بىلەن مۇشۇنداق كېلىشىمنى ئىمزالىشى ھەقىقەتەن ناھايىتى خەتەرلىك بىر ۋەقە.